چھک، چھک، چھک۔ بھن، بھن، بھن۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے ٹائم تھیندا پئے سویر سویر دا 7 وڄ کے 40 منٹ۔ تے ولاگ اللہ دے کرم نال تے فضل نال سٹارٹ کرینے۔ تساں سارے ٹھیک ہوسو، امید کرینے۔ کݙے ویندا پئے؟ پہنچاوݨ ویندا پئے کوئی میں احمد؟ جی؟ ارم پہنچاوݨ ویندا پئے میں؟ ارمی اوئے۔ ارے چھوڑ ݙے، ہاں چھوڑ ݙے میرا۔ پچھے میں نہ، پچھے آندا پئی۔ اچھو۔ کماند ٹھکیندا پئے، چھلیندا پئے ہݨ۔ میݙا ٻڈھڑ کماند کوں لڳا پئے۔ پہلے ٹرالی ڳنیاں دی لوڈ کر تے پمپ تے گھن تے ہݨ ایکوں لہیسوں، گݙی بیک پئی تھیندی ہے تے اے ہݨ لاسی۔ آوݨے، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آوݨے، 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 تھوڑا جیہا پچھے آوݨے۔ ہاں۔ بس۔ جک چٻ ڳئے تے ہݨ ڳنے جلݨ تلے آسن۔ تیݙی کرݨی ہے دلداری، اساں تاں یار لاتھے ہیں۔ تیݙی میاں محمد شفیق۔ آوݨے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آئی ونڄو۔ آندے پن، آندے پن۔ ہݨ جھٹکا لڳسی، ہݨ آپے سارے ڳنے تلے آسن۔ اے ودھڑی دیر ہے، تھوڑی جہیں میں، اے بس، اے آئے۔ چل، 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 ہݨ اڳاں کرو، اڳاں کر اینوں۔ اے تیرے ہتھ تیریاں خیراں۔ بس۔ مشیناں وغیرہ توں پمپ توں پٹ گھدن، ہݨ انہاں the service کریندے پن، ول دوبارہ لڳسن۔ اے کھڈا لڳا پئے، ایں سیٹنگ تھیسی دوبارہ تے اوندی ول تھیسی۔ پاݨی لاوݨ ویندا پئے؟ کتھے؟ ٹویل چلے کھڑے بھائی؟ ٹویل؟ اچھا۔ ایم این اے 161 لودھراں۔ واہ۔ ڳنیاں دی ٹرالی جیڑھی خالی ہے نا، او آئی کھڑی ہے تے میں ویندا پیاں شنال تے ایں ٹائم کنڈا کرواوݨ۔ خالی گݙی دا کنڈا کروینے ہیں تے کنڈا کروا تے ول اوکوں واپسی گھن تے آسوں پٹرول پمپ تے۔ ڳنے کافی تھیا پئے تے او ہݨ لوڈ کراوݨے تے ول اوندا جیڑھا ول جیڑھا لوڈ تھی ویسی، اوں توں بعد اوندا کنڈا ہی تھیسی۔ ہݨ چلدے پئے ہیں، گݙی دا کنڈا کروینے، کنڈا کروا تے ول واپسی اوکوں گھن آنے۔ ہیں ٹائم میں ویندا پیاں، میں آکھݨا کیا لڳدے۔ تے ہݨ اڳاں وینے شنال تے۔ میں پڄ آیا تے گݙی دا کنڈا کروا تے پرچی وغیرہ جیڑھی نا او میں گھن گھدی ہے، خالی پرچی گݙی دی۔ تازگی پھیل جائے کہ دماغ کھل جائے۔ پیسے کھلے کائنی کروایا؟ ہاں۔ میں آکھیا ادھر چا کے لو۔ دوستوں کی پریشان ہے، ایک ہندوستان میں برانڈ فلپکارٹ پہ ہی ہے، وہ بھی صرف 2000 میں۔ چار، پنج۔ Max Breaks کے نئے برانڈ ٹوائز، سارے اکٹھا کرو جلدی۔ Let's see. My God! Wow, Aryan, what a lovely dog. پیسے پورے ہن؟ ہیں؟ کیا کہے؟ پیسے پورے ہن؟ بالکل پورے۔ مہربانی۔ ہاں، ٹھیک ہے۔ تے ٹرک دے پچھوں لکھیا ہے، فاصلہ رکھیں ورنہ پیار ہو جائے گا۔ اے ڈرائیور لوگ بڑے ہوندے عاشق لوگ ہن۔ تے کیا کیا فن کرویندن اپݨے گڈیاں دے پچھوں لکھائی وغیرہ تھی ڳئی۔ بڑے عاشق لوگ ہن، بڑے عاشق۔ آکھے فاصلہ رکھیں ورنہ پیار ہو جائے گا۔ گڈیاں دا میں کنڈا کروایا تے گڈیاں آئیاں کھڑن تے لوڈ تھیاں پن۔ چار گڈیاں ہن، ہک ٹریکٹر ٹرالی ہے، ٻئے ݙو ٹرک ہن تے جیڑھا چوتھی گڈی ہے نا، او پٹرول پمپ تے۔ اے ݙو لوڈ تھیندے پن، ایندے بعد ول جیڑھے ݙو ایندا ول لوڈ تھیسن۔ ویڈیو بݨیندا پیاں۔ گڈوری چا تے اتوں پوڑی چڑھ تے ول اتوں لوڈ ول کرن دوبارہ۔ انہاں کوں پتہ۔ ترے بندے کیا؟ بالکل۔ اے تاں ساری رات لڳسی ہے۔ رات چٹ کریسو، میکوں لڳدا ہی ہے۔ رات میں کہ چٹ کریسو ساری رات۔ اچھا۔ کم ہی ہوئے۔ آڑ تاڑ دے ہیں بھی جلدی ہو، مزدور ویلے بیٹھے ہیں۔ تے رستہ جیاں بند ہے، ول کیا کروں؟ رستہ تے بند ہے، ہݨ کیا کروں؟ گڈیاں نا، گڈیاں ہی آہستہ، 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 ٹردے، ٹردے۔ ہر بندہ اپݨی بریڈ، اساں لݙی کھڑے ہاں، او ساݙے رلے آوے نا، او سائیں کنڈے روکے نا، اساں آ کے اساں لݙی کھڑے ہاں، لݙی نہ کھڑے ہوئے نا۔ گڈی والا اپݨی مرضی نال آوے، وپاری اپݨی مرضی نال آوے، جیلے مزدوراں کول پہنچ آوے، ول ہاڑ ہوئے، جلدی کرو۔ صحیح ڳالھ ہے۔ ہاں لڳ ڳئی، جلدی کرو، فلاݨی شے تھی ڳئی۔ واہ سئیں واہ، کملا ہی تھی ڳئے۔ آہا۔ ہاں۔ ہاں، کنا کیوں نہ نظرے؟ چل، چھک ونڄ، ٹریکٹر چھک ونڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او تیݙیاں خیراں۔ آہا۔ جی ہاں۔ آ ڳئی سمجھ۔ چھک، چھک، چھک۔ بھن، بھن، بھن۔ شاباش۔ بھنیجے۔ او چھک ہی سہی، کم لائی تھی ڳئی یار۔ گڈ۔ ماشاءاللہ، کیا کݨکاں سارے پاسے تھیاں پن، خوبصورت تھیاں پن، سرسبز ہے ہر طرف تے چارے طرف ہر طرف سرسبز تھیا پئے۔ تے وݙے کݨکاں ہی وݙیاں وݙیاں تھیاں پن، خوبصورت تھیاں پن تے ہریالی ݙیندیاں پن۔ اجو اے 2 مہینے دے وچ انہاں کوں پھل تیار تھیسن، ول انہاں کوں ہتھ وغیرہ ہی لڳ ویسی، کٹائی شروع تھی ویسی۔ بس ہݨ دھپ شپ نکل آئی تے کݨکاں ہݨ انشاءاللہ اٹھیاں ݙیکھے ول۔ ہیں ویڈیو دا کرینے ہیں اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ول ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے خدا حافظ۔